ئەمڕۆ بۆ جاری چوارەم زانکۆی کەمان بۆ بە یەکێک لە زانکۆ پێشەنگەکان و یەکەمەکانی کوردستان و خۆشحاڵی خۆمان دەڕابڕین بەو ئاهەنگ و کەیفخۆشیە و پیرۆزبای لە خۆم و تەواوی قوتابیان و ئەنجومەنی سەرۆکاتی زانکۆی سۆران دەکەم بە هیوای ئەوەی کە لە ئایندەداش هەر پێشەنگ بین و یەکەمەکان بین. بەڕاستی من زۆر خۆشحاڵم کە قوتابیەکان ئەوا بە خۆشحاڵی ئەبینم کە لە زانکۆی سۆرانن. زانکۆی سۆرانش بە یەکێک لە زانکۆکان لە هەموو کوردستان دانراوە کە بە پێشەنگی هەموو زانکۆکان دانراوە لە کوردستان. خودو کو جلوک بر کو تشت زورو کو بچی کو مصاطی کلت فروشن ام بجم تا حتی نزدیک 1200 کس مهن الویسی کو خودم جل برکات فروشن نام تنی 1200 کس و اكو بجم تا خودی نیوک جوانا فقیرن جیک کری دارن دین دارن ویره پشتا خسته پشتا پارکا شهیدا ناوه ویره چوی تشتوی ارزانی بلاشی و جا افدره سیتیکای قدیم هکر بمیند مثلا هشت تا دکانا لیوکن دهش باشتر بید هند با حکمت جی باشه هند با خلقی ما جی باشه خود همه ساده بجمته هزار خیرا فقیری دایه بوچی مثلا روشت خطبه و صافیر ازدحامه تشتی مناسبه برا نتنه جلی کردی اما همو جلان لی ام دخوازنه که موتیفین کردی موتیفین کردواری روشلات ناوین درخینه پیش هنه کی تشتین اوروپی یعنی روجاوایی هنه تشتین روشلاتی ام تینین گل هفدو جیب چک وسا هارمان دکن چه هاد بیجم وکه دناوا وسا وکه سنتز کی شدکن تشتکی آلترناتیف تشتکی جدا در بخینه هولی تایبتش وجنان راستی از هات الور من تشکی بالکش دید اف موریک و تشتیگ و جنه کردان الور چیدکن الور آلمانیا تشکی بالکش براستی و هجان گو بجنو بالا خوکن جنه می کرداش و جنه می کردا نافدارن دنیای تفدیشی دنگ دانه سپاسیاوان کم دستیوان ساقبه